وطهرهم تطهيرا. لا سيما بقية الله في العالمين الحجة الثاني عشر، روحي وأرواح العالمين لتراب مقدمه الفداء. واللعن الدائم على أعاديهم ومنكري فضائلهم ومناقبيهم من الآن إلى قيام يوم الدين. أما بعد، قال الله تبارك وتعالى في كلامه المبين وقوله الحق: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين إذا فعلوا فاحشة أو ظلموا فاستغفروا الله أو ظلموا أنفسهم وذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون. أولئك جزاؤهم مغفرة من ربهم وجنات تجري من تحتها الأنهار خالدين فيها ونعم أجر العاملين. صدق الله العلي العظيم. خدای ذات احدیت جل شأنه وعظم سلطانه کوئی ذات اقدس الہیہ کوئی ذات کو نبی من میں حمد نثنا بس بلا شکفے کا محمد آل محمد کا صلوات نہ درود کن لا تعد ولا تحصى ہدیہ بس بلا شکفے کا دشمن خدا و رسول دشمن آل رسول دلر قلقن نريد كان يبني نعمك العنابات بس بلا شبكة حضار نماز گزاران خدمت لا بعنوان مسئلہ کو حسابی کا مسئلہ چیز کو تذکر تمہیں مدنہ یعنی جمعی سکوریاں مدنگ آماز جمعہ بیت جمعی پیغا شوق نزوق نتسے یوم الحمدللہ خدا توفیق تو مرما خدا سحمدات کو اس نے عمل خیر کو مدی کے نبی احسن باش قبول باشی. اما مسئلہ مدہ جمعی فیق کو در اکثر مجتہدین اغلب کو گماز چیزر چین واجب تخییری در چین یعنی یرار دمائن جمعی جگہ جمعو فیق بیت نسا یا پیشین فیق بیت نسا یعنی کہ چک کچھا واجب ہے یا جمعہ واجب ہے یا پیشین فیق واجب ہے. شان یمبو واجب نیس نغتیگا خداس سکالسبا مید دو فرض وقت کو خوری ٹیم کو ستن فیدنی مطابق ہے کہ سون فی دوستین وقت چی معین بس دیتے جگہ دونی جمعانو انتخد بل لگا جو فل بس بین وقت کو آیت اللہ سیستانی فی اقبود بانزر فی کنا 40 منٹ سب کا خود باؤ چھچا دے کے فی اقبانا چاہم ہر جمعیت دیاؤ جمعی فی اقبود ایک سی تا دے کا تو گور نہ خود باؤ سوا گھنٹہ سب کا گور نہ دے وقت بیانو جمعی فی اقبود بازر گیابنا پیشین کول زب سے بوز چانا مطلب وقت اندر پہنو 40 منٹ مچھا خطبہ چھار دیکھنے فی اقباز لیکن یہاں جمعی فی اقبود کو آیت اللہ سیستانی مقلد کلا ضروری میں یہاں گھتا گا پیشین فی اقبود کو زب سے باید کو آیت اللہ سیستانی مقابل جو صحبہ مجتہد من اسکیت میں واجب تخیری التحصاب پہ کیا دول لیوت مجتہد آیت اللہ گل پاگانی فی اقبود بھی
متكمل جمعي بياق بس الجبنا بشين بياقول زوب زره دعاء الله قول بايغاني تسعيني داري أغلب مشتري واجب تأخيري ده جمعي بياقبو شعبوس إن يرى وقت أندر بياق بس بچانا ني داري غاتي عام طور پر جمعي بياق بس الجبنا بشين بياق بيان زب سبت چي نيات کا غانيات بكبه نيات کو چیز ہوتا ہے چیزیں بچندل صاحب سے بھی پھیاق کو جو متا اہم خسالتار گوز اتی عوام الناس شار چیزیں چھوٹی ہوت ساچے مچھوٹ پر ساچے پتا میت پبے چانا مادا واجب چیچی خدا سکاس مان یاری کا یا جمعاو یا پیشین کو یور دمت آسن اتر دمس نتی اختیار یا تامنا جمعی بھیاق پر دم سے جمعہ بس ایت اللہ سیستانی حسابی کا کری وقت اندر پہنو بس کی دی روستیانو ماتر بھیاق کو جمعی بھیاق کو دیابنا پیشینی بھیاق کو یہاں زب سے بایت پاو چین احتیاط مستحب چیزوش احتیاطاً بے نتیس کہتے ہیں چیزیں بدے احتیاط اللہ قدر لبے قدر یعنی بانے چاہتا لیکن کھاچی جمعی بھیاق کو ایتو جو باسا سنت چیزوشی اما آتی کہ پیشینی بھیاق کو انہیں دے بچوشی باسے بیندو پیشینی بھیاق کو واجب دے بچو اللہ دعا ینچہ من دو چولہ واجب دے ربا ینچہ من مگر ان کی عدد زیر دے وقتی آخر لوقت پرکال ہر گیا اپنا کتو جمعی خطبہ من معمور ایموک سو سے یا جو آتا جمعی بھیاق کو صحیح نشاہ چک سونا دی وقت پہلنا الزاب سے بار گوز نتے پیشین کو جو نتاں دلی مسئلہ و انتخد ملہ جو فل باز تائن کے اکثر و اغلب نتی عوام النار تفا شاید دیمینا کہ معموز تریس اچھا دی پھیق بوبت نتی جمعی گیا اپنا پیشنی پھیق کو چینی آتی کے بچائی احتیاط بسین احتیاط مستحب چی گیا چاہمیں احتیاط قدر بسین باقی ہم آتی کے چاہم واجب چک مت مابانا چاہم ہر جا مت پوری ٹیم پہنو جمعی پھیق بسین جو انکانا یرانا شے سے باید پاو ضروری گالشی متا شے سے باگوز ما شے سے بانا جاہلی لشے جاہلی لشانا نرپا معموی یونکے جا چھانے یونکے بلا شارون متا نرپے یونس بزا نرپے کونکو یوم گوز نرپے کونکو یوما شے سے پر گوز شے سے میں نے متا دی نرپے کونکو لگتی یونچا چھانے ام مومنین کن متا سفارش کو مذہبنا خدا نا قرآن تمام نامیان رائے تقوی الہی گزرے حضور لوگ گزرے حضور بھی مطلب کونگائی جو ان کے مطلب شیس کو یا پچیس کو آمدن مطلب شیس انچک تو چولہ شک مبوز کہ خدا میران مائد بھی پیغمبر میران مائد بھی خدا مسکل کھنچک پیغمبر مسکل کھنچک مانی رما چھو سے امید کھنچک مدش کھو سے مبوز نہیں ہتا تقوی تین دو زرلوک سے زربا مطلب کچین زربا دو ان کے مطلب ملسد چے ہی آچھا چے زور دک چین میں نا ملسد چے کرانی ہو چے تے کران تک زور دک چین میں نا تا ان کے مطلب دے خطرے میں فوق مدد دے حسابی زرلوک مطلب کو دوئی اصل مطلب ہے کہ مطلب زور برگوشتا چیشت نے زور برگوشتاین الورع عن محارم اللہ خداس حرام بس باید بیتی چیزات رو نشتیانونا خداس من یرہاں مبوز باید بیتی چیزانونا خدا نے پیغمبر از من یرہاں منع بس بیتی چیزانونا زور باین اصلی زور چا دائین من یرس متی معاشرے انو متی یولی انو متی جا کھمچز یعنی جا ملسمال لیت بی مسائل کن یونی انو گوایت بی ہلنگ حلنگ فتنہ فساد شاید بی وجہ کو چین جائیں کہ من یرن قائدہ و قانون الہی کے مدرول بنامتا فتنہ چھے یونی کا مدرول بنامتا فساد یومائل یونی کا عمل مچا چینا متا زیرو لشو چھے اگر کتو متا سکوتی کے درول بچولا درول نجا کشی پریز قدم با قدم
मासूमिन yakse ngatalam stan khan kuni derjes pe kama tangan chana hon kanjes ku chalen chana ngatang zalalat yanu ngatang gumrahi anu lecas men ningan erang di dunia pe ka yos pana bhallaga chos pana bhallaga di dunia pe ka ngatang chachain mo yakin man bhallaga ngatang sa de hisabi tariqa ate sabnai bagos ki ngatang chiba sang de wa'daga pe taraf lacha ki dev ne'mat ko khuda wa'da tansiyor lahum jannatun tajri min tahtiha al-anhar khoy faraz beheshiyot jannat bunyot baksar bunyot dunia nu Yorba dole dunia nevajaz kili dole chilgospon zamsik shna masor beniya matomi shkani ga mabaqadi ni'amat ilahi shazza wajin doni taraf lagwayat pe wasila mane ala jaye ke dunia ka muharramat ishne zurba dunia ka haram bas khan mishna na zurba जो इन जुर्बा किनाने यरंग जी का लेपना ओली का लेपना दुकानी का योजना जुन गामियां नो कायदा यो कानून यो हाँ ओजे जवान गामी का खुदाई सामजात की तुझाच खुदाई सामजात पे कायदा कानून का दस नहीं है जब जो नारी जीने करते उम्मीदा जो जन्मी हक करते उम्मीदा जो नारा जायज का तो छेदा जो हराम का तो छामेदा उन्होंने हनाना जापा बोला हर्षवा छापा चिकचिक लालिश बसेंगाने एरेस जो नहाना यो मोशल नाप्सी जरे चों एमोस पजेवा किरांतिया नो बर्ताफ को अचादो खेती के चेगे आकान चेगे खिरे कोयलस चोंची जाक्सर मोसा मा गादर बनाने एहतियात बने बुली जाक्सर मोसा ना इनके अचार इच्छा गादर बार बसाने मान यारी गादर गामा एहतियात गामा दोने अचार वशीन एहतियात dunia chalo shenwa ngara bolon tas pinjut sik tempo sonsudu di tempe tondes pin di tempe ngara juwa katte taja chete में bolon pani दुकानदार नुआ विला पे ना bolon माथब दे सामने साम कुछ पूरे सो से हरगाले सो bolon चार भी बोसा में चार खान में ये वबाल कुछ ईमेल नु पूरे छे यो कादार को माता दिया एहतियात को दिया बार वो शे वाह जानी हक जी पूरे गातन का तो शामिल दुआ Janni bolon ci jimian katolu shamin dua. Janni spera dari hak cingati jimian lu segal shamin dua. Ni ngadang darena, ngati chezote, ngati khazote, ngati kamal zote lus na janni hak tani hesabika, kami hesabika cheyo. Dare kadar kato bana. Ehtiyat bana re. Ngani era ehtiyat ke taluqa. Juni anu lekin ehtiyat bar bos ngani ares. नीचे एहतियात बनानो माने यारा हंके चचेन इंशाअल्लाह महरूमियत और चश्मिन ता नाम सादी आये शरीफा खदमत जो फुलबास والذين إذا فعلوا فاحشة नाम सा इंसान का होनी जदाना उसमें जिल्दाना शैतान बसे नफ्स अमारत बसे शोहमे का तज़क्कुर इलाही में ज़करुल्लाह खुदाई तू बेतुमे खुदाई तू ये क्यों है जो अल्लाह निजात परवरदिगार को निदे खालिक को निदे रहम जाने शिपाई के निरंचे खत्म असो दिलासपुर बसेंगा उसमें चिकतो मसोंगा एकदम ये तू क्यों से चिबे फस्तगफिरुल्लाह दे हो इस्तिगफार बे हो तौबा तकसीर बे कोई गुनाह कुल्ला मगफिरत साले खुदा ना माशेस बस ये नहीं शर्त शक्ल की ना माफ़ जित साल बायत पे मगफिरत पहुँचां मगफिरती तौबे इस्तिग़फ़ार बायत भी दिलास पहुँचां जोत पास ना आये उमर वोस जोत लुक सोफ़े पिला जूब पे का हक हुकूक ना अदा बार वोस फिर कहने चीज़ों से न तामर वोस गस्बाने जख्सी न तुम तामर वोस जामियत चीज़ों से न जामियत न तामर वोस फर्दियत चीज़ों न फर्दियत न तामर वोस जाने हक को जामिए बोलों को जामिए पहने जाम बसे शाम बसे क्यों से दो स्कूल शाह मियां जमीन अगर का तो योद लुक शनरिक तो बतक्सीर बनरिक स्नात हक को अदा व जानी मालूम तुम
جانمی چام چیکون سے ندون سختون نیزه کنا جانمی مالک تصرف حرام علم دیکا استغفار تو استغفر الله خدایا یری کنه مغفرت چله خدایا یری کنه معافی چله ناز یری که گورگیان بسه یری حکم خلاف بسه جانمی مالک تصرف باز دو این استغفار دو جانمی حق حقوقات بینه مال مسابقه تنها مثل خدای حق چیزی میاد دعا قضا یدنا دعا قضا جیمیان بسیدنا قضا بگوشنایو استغفار بچه که شکمت استغفر الله پیاق ما بس بینچو پیاق پوی قضا بار گوشده کنه خدایا ایزاد بکنه مغفرت سلت کری تیم بکنه بچه مسون سنگاز مباسو خدا ما گناه شکل مغفرت سلت جو گناه نیده کنه قضا کو بانره انشاءالله رحمت نی لهم جناتون وعدت آن خدا سامزاد بود اولئیکا دمی چونین دو سهلا توبه تفسیر کو دو سهلا کوست مغفرت سلو خدا ریاضوه کنا اولئیکا جزاؤهم کما فرزین کما جزا کو مغفرتا من ربکم کنتی سهلا شبی من ربهم کما سهلا شبی مغفرتنا بخشش کو و جنات کنفرزین بهش کن کنفر باغ سر کن تجری من تحتها الانهار ده باغ سر کنی انو یوربان درونه یوربان چی یوربانیت قومی یوربایت نبجانسی یوربایت هر قسمی هر دمون اما خالدین فی ادوا ساده همیشه دوشین یان ده نفیس تا جمعین یان ده ارگاشیر بچه جامعت یوچین ونعم اجر العاملین دوتوش لحمو بکن نورو بکن خدای گزگوی تو جکن دی انسان کنه فرست دی عمل بکن کنه فرست اجرین زدیگین نعم لیگن نمو لحمو شانی هم بو قطع تیم مامی گندو دو فرست ناز دنی کنه خطبه اول بو خدای گزگوی کنه چلت که پروردگارا خدا honda ngachaga ama qusurwari ngachaga ama galtiyan kaasete khudaya ngacha ding espacha nunna drama bos khudaya ngacha bandain gandain ngachikana gahe shese danet gahe mashes danet परवरदिगार नफ्स अम्मारत बसे दाnet शैतान इस वसवसे की उससे बसे परवरदिगार आदरी जुम्मे हमने जैसे नज़ारत दिरी जुम्आ चौकन दी जुम्आ ती ईद नानियान गमई जागिन चियर गमई जागिन दो फरेजिन की दीर गमई जाग को दो फरेज गमो सोसिन की ngатang nyespacan ngama nyespiana fise di dunia ko alam darahna har gamon senvi ka skama yot bi adl insaf skama yot bi de khoja uskot payot bi jaqin दो फर्ज गतार गमोइन ईदिन मन यानी दुआ बे खुदाया दिजक पे हक न जैसे नज़गत दिजक पे मन में पिदर के अल्फे हक न जैसे नज़गत परवरदिगारा मच्ची के नज़ान में पे वसूल को लिया माफ़ या अल्लाह मच्ची गल खान कोनी मच्ची का हक युद्ध खान कोनी मच्ची दी मदरसा तासीस तंगन कोन दोनों मदद बखानुन दोनों रोहनम फड़ी बेंची गल बे उलमाना सादाना बुजुर्गाना हम जमींदार ना तमाम अवाम ना सरमान ना सुनते न बोमना मुशरे तमाम गामस मदद बसे जो हौज़े इल्मी मरकज़ इमाम ज़मान च कायम बसे ता खुदाया खुंगा अमा मग़फ़िरत शज़द बसे जन्नत फिरदौस यान घोल जगह शज़द बसे खुदाया जगह आक़िबत खैर रब नसीब शज़द बसे अल्लाह बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कुल हुवल्लाहु अहद الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين بارئ الخلائق أجمعين باعث الأنبياء والمرسلين
ثم الصلاة والسلام على أشرف الأنبياء وخاتم النبيين أفضل الأولين وأشرف الآخرين وعلى أهل بيته الطيبين الطاهرين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. أولهم أمير المؤمنين علي بن أبي طالب صلوات الله وسلامه عليه، والزهراء البتول صديقة الكبرى سلام الله عليها، والصلاة والسلام على الحسن والحسين سيدي الشباب أهل الجنة، وعلى علي بن الحسين، وعلى محمد بن علي، وعلى جعفر بن محمد، وعلى موسى بن جعفر، وعلى علي بن موسى الرضا، وعلى محمد بن علي، وعلى علي بن محمد، وعلى الحسن بن علي العسكري، وعلى صاحب القائم الحجة صلوات الله وسلامه عليهم أجمعين. اللهم وال من والاهم وعادي من عاداهم وانصر من نصرهم واخذل من خذلهم. اللهم اجعلنا من أنصارهم وأعوانهم برحمتك وجودك وكرمك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. قال الله تبارك وتعالى: ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. صدق الله العلي العظيم. خدای یزگول حمد سنا محمد آل محمد کا صلوات و درود. دشمنان محمد آل محمد، دشمنان خدای کے لعنت طافت بالله شبك معنی اعلی خدای یزگوش کسل بیمد کتی خدا کو کتی سخنشی پوئے رب بکن کتی سخنشی پوز ادعونی کتی چلچی یعنی چلسا و ششی شوی کنه چل بر و شینکی معنی اران دعا بجامین شان دعا با سوی کنه دعا معنی چل با چل با سوی کنه چل چی یود کنه چل چی یود نه تنگانه چل چی دنیا تی اصول کو من میتنگان چیز سوی چه یا من میتکان چیز سوی چه یا یود نه تنگ میان کان چیز سوی چه نی معنی ارز چلنا دعا بنا سیگن چل بگوز یوکسی یود کن دوسری ذات پروردگاری یود نتام یان کن ذات پروردگاری یود نسر مسر کن ذات پروردگاری ربکم هند سوانش باید ادعو هند چل چیگی کنا ادعونی استجیب لکم لیکن وعدہ تمت ہند چلنا دعا استجابت پہ قبول پہ جمعه جامعه دعا بزرگ منگوز التماس بسیار معنی ارها خدا سن کسال بمجد سال چک دعا بشی حدیث شریف امیر المؤمنین تھا کو کسال بمجد لسناب جیگا سجگا خدا شرد بنا دون محروم لشس من دون یعنی چک چک بدائی من اعتد دعا لم يحرم الاجابه گاسو چگا دعا باید بالا خدا توفیق شرده بنا لم يحرم الاجابه اجابت اس نے محروم چچا میں مگر اجابت مشات ہونا ممکن ہے نقوصات کو نتی طرف نہیں کمی نتی طرف نہیں خدا یان کمی میں نتی شرائط میں پائیں مثالا نتی باید پی وقت میں پائیں یا تمام مصلحت نت پئی مستجاب شامت ہونا رنگا تنگا سوا ندیانو من یارد بس باید پیدی عبادت کو فصل بیودیانو استجب لکم ان الذين يستكبرون عن عبادتي عبادت ایسا بیتا دی عبادت پشتنا دعا با عبادت دی عبادت پشتنا گاسو چیز تکبر بو رانچ خوش چسو ایران رانچ چیشی شسو دی وقت بیانو چی سیدخلون جہنم داخلین جو چلا تکبر بسے
رنگ چیشی چسته رنگ یکی شویش چتنا یا شوش راجی یا سی لگا میچا سوا میزگو خدا این دستان میزگو لیتی حتی که تو لبنا سيدخلون جهنم داخل اقدم کو جهنم یادم چه کو جهنم میشه چند دعا برای قومان یاری خدای ریاضوی توفیقات کنه نه چیزی زوج که گاسو چیه توفیق شدرنا دی دعا بوس اثر تاجین زوج شانی هم بو دعای مانی على نتیجه من مامویت دنیا مزر باید بالا متا وقت من دون نزاع رامی وقت سوم دو فرض دعا باید دی طریقان نه طریقه چیکو این شو که من یارز دعا بنا را نفس تو زیدی نماز ده انو مامو شامل شد گامی نه شامل مؤمن مؤمنات گامی نه دعا باش تا این دیش شوا یاری دعا کو مستجاب شد یعنی چه حاجت نه ده حاجت کو خدایا یہ حاجت من گامی نه گاسو حاجت نه حاجت این حاجت و دو تولا دعا بچه دیو طریقای من یری معصومی زهرای مرضیه سلام الله علیها من یریش چسپن رنجن یلمو پیغمبری بمالین ماید بی بمو چچو پیر یقوشتن نقل بید حضرت امام حسن مشتبائی بیقود کسل میں نیر رنجن زیزیز سنتیاغ بات با سنتیاغی وقت بیان دعا انا سنت بجر عبادت بسے دعا بے وقت بیانو تمام مؤمن مؤمنات یامین دعا بچو جفل بس چسپن رنجن زیزی یارش دعا بس تمام مؤمن مؤمنات یامین یاری دین من مباشو یاری دین دعا مباش زهرای مرضی بیا پشتی کسل جون سنا kimses paningo snahati yulbasamingo lekin ramus yu zahraye marzi tariqain ma'sumay alamin ma'sumay kaunin zahraye marzi fiqi amal tafdara tariqa zostaw man yala amali hujjati پیغمبر fiqi shinmizur پیغمبری دیابی روی توکرا پیغمبری توکریش دیانو نه توکرا دی زهرای دیابی من اراده ایام فاطمیین زهرای مردی دیاب دعا بشار مؤمن مؤمنات دملا مگر وقت چیون زهرای آدھر دیاب بلا بد دعا باید بکا زهرای آدھر لا دیتے باتون بد دعا باید پاچا تخصو نعم وقتی که امیر المؤمنین علی علیه السلام بیاقو حجیمیان و جیمان لکشیله مرسال لکشیله تروتینچک مسجد طرف لبه علی جربی وقت بطن منا زهرای مرضی بیاقو شهمی کرین چند باوی استانی طرف لبانتانش کلو دی وقت بین زهرای آدهر استانی اهل منی مرچینچک حضرت امیر المؤمنین سلمان بیاقو شاید تانس شخمه که سون سے زیر زهرال بدعا مبوزه زهرای آدهر بیاقو شکایسه بیومد که انتظ امیر المؤمنین بودتانتون دو بدنگا گوشگار پریسه خدا ارگز گویگنه چله دی وقت بینو که تحسوسان نجات میشه امیر المؤمنین بیاقوی کسل مدام سے علی جو کسل بیون اللہ وزره زهرای آدھر بیاقلو سے نمشا مگر زهرای آدھر بیاقوی مبارک سیمانی کا تر بیت بھی مظلومانہ دے چھوڑ کن مبارک رشتت کنی کا تر بیت بھی ظلم نشاہ میں دی تر کنیش مکان علی بیاقوی نام تمہیں وقتی که غسل بی وقت به زهرالا اون مثل ما انزلت علی بیابا غسل دان جیت برالا در وقت بانو لاسر سکبال ارتنه اغنى فریاد بد علیز جفل بد علی جان هجران زهرا یاد هر نبر بسومی کمی
المكاز من بسو بملسان زهراز غلي جاسدون من بستن بيبا نرن بسو زهرا يا دهني جنبي قدام ظلم نشخ نتسوسين سوزربو خدایا پروردگارا مچامی دعا بدائن مظلوم کونین شهید متحری بیا کوئی نزل سنز گفت پروردگارا اچ ناموس کن یاره حفظ امان استرون سجو یا اللہ دایا بلا منچت گامیش دین استرون سجو یا اللہ داوندہ پروردگارا اچھا دنیا کے دکھ سمن کو اہل بیت ادھاری دامن لکشلے یا محبت بنا یا گلوس بیکا روز محشر دھنمان خون دربار اہل بنصیب شزد بس یا اللہ دان دان جگل گھنگا ماسا بحق الزہرا میاں والہا بنیہا پروردگارا اجرگل گھن تمام گم بالخصوص التماس بسود گھن محرومین مرحومین کو لفیا خدا وندہ کون لسان درجات عالیات شد بس یا اللہ پروردگارا جگامی عاقبت خیر قلب نصیب شد بس یا اللہ پروردگارا خدا وندہ مچد ظلم ظالم ان مات بظالم کن نچک مسلط مبس یا اللہ خداوندہ ملتجی ظلم شخمت چنن شخمی کا ظلم کن رفع دفاسوں سے امن امان نعمت شد بس یا اللہ مظلومین کل رخل مدد شد بس یا اللہ خداوندہ مچا بندانی کا یرد منت جو مچر گلفو شخمی کا ظہور سکت بنشریف شد بس یا اللہ خدایا ایمانی بھیق شغفنا مچا گاما کوئی بھیق بی اصحاب با وفا کن فرا شامل کچھ یا اللہ مچا دنیا دا آخرت نسکن برب مبس یا اللہ انہیں امبولس بنصیب شد بس یا اللہ ربنا تقبل منا انك انت السميع العليم برحمتك يا ارحم الراحمين اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات تابع اللهم بيننا وبينهم بالخيرات انك مجيب الدعوات انك قاضي الحاجات انك على كل شيء قدير سبحان ربك رب العزة عما يصفون وسلام المرسلين والحمد لله رب العالمين آمين يا رب العالمين بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو